نئون نينهن لڳوس، ڳري ۽ ڳالهيون ڪري. نينهن نئون لڳو اٿس، ڳري پئي پر ڳالهيون پئي ڪري، ڇاڪاڻ ته ٻي ڪا ڳالهه ياد ئي ڪانهيس. اوريندي ارٽ سين. هاڻ ارٽ ياد رکجو ته ارٽ سائي هٿ سان هلائبو، ڏائي هٿ سان ان کي پهي ڏبي. ڪپائي ڏبس هاڻي معنيٰ ٻئي هٿ قابو هوندا. هاڻ ڪينواس ڪهڙو آ، مائي ويٺي آ ۽ هن کي نئون نينهن لڳل آ ۽ ارٽ تي ڪم پئي ڪري. ان دوران هن کي اوريندي ارٽ سين پنهون ياد پيوس ۽ جو پنهون ياد پيس ڳالهيون ڪري پئي. چي پهو پٽ ڪريوس، پهو هوس نه هٿ ۾، پهو ڇڏائجي ويس. هو هٿ اوڏانهن رهيو. معنيٰ ماڻهو جيئن پنڊ پهڻ ٿي وڃي هليو بيهي رهي ائين. هاڻي اهو ڪاپائتيء جو سڄو وايو منڊل آ، بيت سسئيء جو آ، پنهونء کي ياد پئي ڪري. لطيف سائين ائين ڪونهي ته معنيٰ محدود هڪڙي سر جي پچ تي کيڏيندڙ هجي.